الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا
عفوا حي على الصلاة الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة أكبر الله أكبر لا إله إلا الله لا إله إلا الله استووا اعتدلوا الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم الضالين إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا قل لو كان البحر لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا قل إنما أنا مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين فإذا جاءت الطامة الكبرى يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى
فإن الجنة هي المأوى. يسألونك عن الساعة أيان مرساها، فيما أنت من ذكرها، إلى ربك منتهى، إنما أنت منذر من يخشاها، كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. الله سمع الله لمن حمده. الله الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الله أكبر. سمع الله حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. استغفر الله استغفر الله استغفر الله. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Dear brothers and sisters, we Al Haramain Group and Human Appeal would like to thank the Masjid Committee for their partnership, support and kind hospitality accommodating us to be with you tonight. Indeed, we are to be here again with you in your Masjid with a unique opportunity during the blessed month of Ramadan with the Imam
هنا مسجد القبلتين شيخ دكتور أبو فهد عبد الله. He is also a teacher of قراءات with the authority to issue إجازات مسجد in مسجد النبوي. الحمد لله, we are also joined to Hari Isa ibn Jamal, who currently resides in Mecca and has 4 in Quran, including a Shahada certification from Masjid Haram, Mecca. Both Imam will be leading us today, inshallah. We will now call upon our charity sponsor, Human Appeal, who played a vital role in facilitating tonight's arrangement. Brothers and sisters, in regards to the fundraising tonight, it is only one night out of the full month of Ramadan where the fundraising will happen in this manner, which would be pledge format. We request all brothers and sisters remain patient with us, and that the fundraiser should not be at any time. The fundraiser is restricted by a time. We wish that you will support us and the charity. And the fundraising concludes and the time allocated is up, we will start the Taraweeh, inshallah. Allah reward you all and bless you in this blessed month of Ramadan. Jazakumullah. Assalamu alaikum. Alhamdulillah. As the brother mentioned, alhamdulillah, we're here on behalf of Human Appeal, a charity that's been growing and has been working in over 25 different countries. Over 25 years, alhamdulillah, now. And the reason why I'm here today is, inshallah, to provide food for sisters that are across the world, to provide them with basic necessities. Myself and everyone here takes for granted. Alhamdulillah, Allah has blessed us to be here in the UK. Alhamdulillah, and Allah has gifted us that the gift, and inshallah, a bare minimum that we can have to be able to repay Allah subhanahu wa ta'ala by just donating a small amount to help feed our brothers and sisters across the world. Today, I'm appealing for Yemen, inshallah. Yemen is a country that isn't in the news at the moment. Yemen is a country that's not mentioned in the news and is being forgotten by the countries that are suffering at the moment now. So Human Appeal are here now on the ground in Yemen, alhamdulillah, and we're here today to fundraise to provide food for our brothers and sisters that are suffering in Yemen. So a food pack is £65. Food pack to provide basic necessities is £65, and there's food, there's the dates, oil, basic food necessities that they can have for iftar and also use on Eid day, inshallah, as Eid is approaching us now. So what I want to do now, inshallah, is try and get a few brothers and sisters able to put their hands up to sponsor 5 of these food packs, which is £25. £325 to feed 5 families, and family that consists of between the number of 6 to 7 people. So imagine feeding people food, inshallah, per night for the rest of Ramadan and also on the Eid day, and imagine the reward that they'll pray upon yourselves, inshallah. Imagine the dua that they'll give, and the dua is always accepted by Allah subhanahu wa ta'ala. And tonight, inshallah, is Laylatul Qadr, because the 23rd night. So please, inshallah, imagine your reward that you'll get for donating tonight. Have one brother or one sister to put their hands up and to be able to support five families, inshallah, for this in Ramadan and also for Eid. And inshallah, I'll just move down. So providing food is a basic necessity that we take for granted. Inshallah. So if I can get maybe one brother, and I'll move down, inshallah. One brother, one sister, which is £325. One brother here, mashallah. Can I get another hand, inshallah? £25 to provide five families with food packs, inshallah. Five families with food packs, that's the basic necessities. You just have hands. Raising the hands is the most hard part, mashallah. Takbir. Allahu Akbar. The third person, let's leave, inshallah, and I'll move down. The third person, to support 5, so we're on 10 families in the moment. Let's make it 15 families, and then inshallah, 15 families, and I'll move down, inshallah. I haven't got much time. 15 families, and one more person, inshallah. If you come with a group or a family, that's 10 of you, that's £30 each, inshallah. Imagine the reward you'll get tonight, 27th night, as well, 23rd night, sorry. Imagine the reward that Allah subhanahu wa ta'ala will give you. Just one sister to donate £325 for our brothers in Yemen. Move down, inshallah. Okay, can I have one brother or one food pack, which is £65? Just one food pack, you have one, inshallah. Any more? Can you get to 10, inshallah? One food pack, we have 2.
We have three. Can I get my fourth hand, inshallah? Fourth hand, 65. One brother or one sister, 65 hands. We had number six. If I can get them, if you can raise your hands, inshallah, until the volunteer comes. Number six. Number seven. Can get number seven, inshallah. We have number seven. If you guys can please raise your hand high so the volunteers can come. Just hear the brother here, inshallah. Number seven. Number eight. Three more, inshallah. And three more, inshallah. Can I get number eight, inshallah? Number eight. Yeah? MashaAllah, we have number eight. Number nine. Ninth person, we have number nine here. One at the front. Yeah, one more. One there. MashaAllah. Takbir. Takbir. Please, those that have put your hands up, inshallah. If you haven't gotten a form yet, please put your hands until a volunteer comes and gives you the form, inshallah. May Allah subhanahu wa ta'ala get all your rewards and all your fasts, inshallah. And also, human appeal are here. On the 27th night with Abu Bakr Shatri and also Qari Fatih. So inshallah, if you guys would like to come down that day, bring your zakat, bring your sadaqah to donate. We have Abu Bakr Shatri here and with us. And inshallah, jazakum Allah khair, brother Rudi, wassalamu alaikum warahmatullahi wabarakatuh. Okay, so inshallah, as you know, I'll just carry on for a bit more. Inshallah, what I'll do, inshallah, packs, I'll do orphan sponsorship, inshallah. So maybe if you can get one or two orphans for our brothers and sisters, which is £30 a month, which is the direct debit, inshallah, £30 a month, £25 a month, sorry, £300, and you'll get your pack with an orphan, inshallah. If I can get any brothers or any sisters that are willing to put their hands up for that, inshallah, £30, £25 a month to sponsor an orphan. There's still more time, we're just waiting for the sheikh to come. So this is an opportunity, it's a blessing that Allah has given us to extend the time for people to put their hands up, inshallah, on this blessed night, this blessed day, inshallah. So without further ado, we'll get the sheikh. If you are still wanting to donate, inshallah, human appeal are here on the 27th night. ورحمة الله وبركاته. اعتدلوا. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم المغضوب عليهم ولا الضالين. قال فما خطبكم أيها المرسلون؟ قالوا إنا أرسلنا إلى قوم مجرمين لنرسل عليهم حجارة من طين مسومة عند ربك للمسرفين فأخرجنا من كان فيها المؤمنين فما وجدنا فيها غير من المسلمين وتركنا فيها
للذين يخافون العذاب الأليم. وفي موسى إذ أرسلناه إلى فرعون بعصا مبين فتولى بركنه ساحر أو مجنون فأخذناه وجنوده فنبذناهم في اليم وهو مليم. وفي عاد إذ أرسلنا عليهم الريح العقيم ما تذر من شيء أتت عليه إلا جعلته كالرميم. وفي ثمود قيل لهم تمتعوا حتى حين فعتوا عن ربهم فأخذتهم الصاعقة وهم ينظرون فما استطاعوا من قيام وما كانوا منتصرين. وقوم نوح من قبل إنهم كانوا قوما فاسقين. والسماء بنيناها بأيد وإنا لموسعون. والأرض فرشناها فنعم الماهدون. ففروا إلى الله إني لكم منه نذير مبين. ولا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نذير مبين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب ولا الضالين. كما أتى الذين من قبلهم من رسول لا قالوا ساحر أو مجنون تواصوا به بل هم قوم طاغون. فتول عنهم فما أنت بملوم. وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد منهم من رزق وما أريد أن يطعموا. إن الله هو الرزاق ذو القوة المتين. كذلك ما أتى الذين من قبل إن الله هو الرزاق ذو القوة المتين. وإن للذين ظلموا ذنوبا مثل ذنوب أصحابهم فلا يستعجلون. للذين كفروا من يومهم الذي يوعدون. الله أكبر. يا الله لمن حمده. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. والطور، وكتاب مسطور، في رق منشور، والبيت المعمور، والسقف المرفوع، والبحر المسجور، إن عذاب ربك لواقع، ما له من دافع، يوم تمور السماء مورا، وتسير الجبال سيرا، فويل يومئذ للمكذبين، الذين هم في يلعبون، يوم يدعون إلى يوم يدعون إلى نار جهنم، يوم يدعون إلى نار جهنم دعا، هذه النار التي كنتم بها تكذبون، أفسحر أم أنتم لا تبصرون، فاصبروا أو لا تصبروا سواء عليكم، إنما تجزون ما كنتم أنتم تعملون. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن للمتقين عند ربهم جنات النعيم، إن المتقين في إن للمتقين عند ربهم جنات، إن المتقين في جنات ونعيم، فاكهين بما هم ربهم ووقاهم ربهم عذاب الجحيم، متكئين، كلوا واشربوا هنيئا كنتم تعملون، متكئين على سرر مصفوفة وزوجناهم بحور عين، والذين آمنوا واتبعتهم ذريتهم
إيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما رهين وأمددناهم بفاكهة ولحم مما يشتهون يتنازعون فيها كأسا لا لغو فيها ولا تأثيم ويطوف عليهم غلمان لهم كأنهم لؤلؤ مكنون وأقبل بعضهم على بعض يتساءلون قالوا إنا كنا قبل في أهلنا مشفقين فمن الله علينا ووقانا عذاب السموم إنا كنا من قبل إنه هو البر الرحيم الله أكبر الله لمن حمده الله أكبر الله أكبر الله الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين فذكر فما أنت بنعمة ربك بكاهن ولا مجنون أم يقولون نتربص به ريب المنون قل تربصوا إني معكم من المتربصين تأمرهم أحلامهم بهذا أم هم قوم طاغون أم يقولون تقوله بل لا يؤمنون فليأتوا بحديث مثله إن كانوا صادقين أم خلقوا السماوات أم خلقوا من غير شيء أم هم الخالقون أم خلقوا السماوات والأرض
أم خلقوا السماوات والأرض أم خلقوا السماوات والأرض بل لا يوقنون أم عند خزائن ربك أم هم المسيطرون أم لهم سلم يستمعون فيه فليأت مستمعهم بسلطان مبين أم لهم البنات ولكم البنون أم تسألهم أجرا من مغرم مثقلون أم عندهم الغيب فهم يكتبون أم عندهم الغيب فهم يكتبون أم يريدون كيدا فالذين كفروا مكيدون أم لهم إله غير الله سبحان الله عما يشركون وإن يروا كسفا من السماء ساقطا يقول سحاب مركوم فذرهم حتى يلاقوا يومهم الذي يوعدون فذرهم حتى يلاقوا يومهم الذي يوعدون الله أكبر سمع الله حمده الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين حتى يلاقوا يومهم الذي يوعدون يوم لا يغني عنهم كيدهم شيئا ولا هم ينصرون وإن للذين ظلموا ذنوبا مثل ذنوب أصحابهم فلا يستعجلون وإن للذين ظلموا عذابا دون ذلك ولكن أكثرهم يعلمون فاصبر لحكم ربك فإنك بأعيننا وسبح بحمد ربك حين تقوم والليل فسبح وإدبار النجوم الله سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو في الأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد من آيات ربه الكبرى أفرأيت ناتة والعزى ومنات الثالثة الأخرى لكم الذكر وله الأنثى تلك إذا ضيزى إن هي إلا أسماء سميتموها أنتم آباؤكم ما أنزل الله من سلطان إن يتبعون إلا الظن وما تهوى الأنفس ولقد جاءهم من ربهم الهدى أم للإنسان ما تمنى فلله الآخرة والأولى وكم من ملك في السماوات لا تغني شفاعتهم شيئا لا تغني شفاعة شيئا إلا من بعد أن يأذن الله لمن يشاء ويرضى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الذين لا يؤمنون بالآخرة ليسمون الملائكة تسمية الأنثى وهم بذلك من علم إن يتبعون إلا الظن وإن الظن لا يغني عن الحق شيئا فأعرض عمن تولى عن ذكرنا ولم يرد إلا الحياة الدنيا
ذلك مبلغهم من العلم إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بمن اهتدى ولله ما في السماوات وما في الأرض ليجزي الذين أساءوا بما عملوا ويجزي الذين أحسنوا بالحسنى الذين يجتنبون كبائر الإثم والفواحش الذين يجتنبون كبائر الإثم والفواحش إلا اللمم إن ربك واسع المغفرة هو أعلم بإذ أنشأكم من الأرض وإذ أنتم أكنة في بطون أمهاتكم فلا تزكوا أنفسكم هو أعلم بمن اتقى الله أكبر الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله استقيموا ورحمة الله استووا الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد إياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين أفرأيت الذي تولى وأعطى قليلا وأكدى أعنده علم الغيب فهو يرى أم لم ينبأ بما في صحف موسى وإبراهيم الذي وفى ألا تزر وازرة وزر أخرى وأن ليس للإنسان إلا ما سعى وأن سعيه سوف يرى ثم يجزاه الجزاء الأوفى وأن إلى ربك المنتهى وأنه هو أغنى وأقنى وأنه هو رب الشعرى
وأنه أهلك عادا الأولى وثمود فما أبقى وقوم من قبل إن كانوا هم أظلم وأطغى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وأنه أهلك عن الأولى وثمود فما أبقى قوم نوح من قبل إن هم كانوا هم أظلم وأطغى أهوى فغشاها ما غشا فبأي آلاء ربك تمارى هذا نذير من النذر الأولى أزفت الآزفة ليس لها من دون الله كاشفة أفمن هذا الحديث يضحكون أفمن هذا الحديث يعجبون ويضحكون ولا يبكون أفمن هذا الحديث تعجبون تضحكون ولا تبكون وأنتم سامدون فاسجدوا لله واعبدوا. الله أكبر. الله أكبر. اقتربت الساعة وانشق القمر وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر وكذبوا واتبعوا أهواءهم وكل أمر مستقر لقد جاءهم من الأنباء ما فيه مزدجر حكمة بالغة فما تغني النذر فتول عنه يوم يدعو الداعي إلى شيء نكر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب ولا الضالين آمين. خش عن أبصارهم يخرجون من الأجداث كأنهم قد منتشر مهطعين الداع يقول الكافرون هذا يوم عسر. كذبت قبلهم قوم فكذبوا عبدنا وقالوا مجنون وازدجر دعا ربه أني مغلوب انتصر ففتحنا أبواب السماء بماء منهمر وفجرنا عيونا فالتقى الماء على أمر قد قدر وحملناه على ذات ألواح ودسر بأعيننا جزاء لمن كان كفر ولقد تركناها آية فهل من مدكر فكان عذابي ونذر ولقد يسرنا القرآن للذكر فهل من مدك كذبت عاد فكيف كان عذابي ونذر إنا أرسلنا عليهم ريحا صرصرا فكانوا كهشيم المحتضر إنا أرسلنا عليهم ريحا صرصرا في يوم نحس مستمر تنزع الناس كأنهم أعجاز نخل منقعر فكيف كان عذابي ونذر وقد يسرنا القرآن للذكر فهل من مذكر كذبت ثمود بالنذر قالوا أبشرا منا واحدا نتبعه إنا إذا لفي ضلال وسعر ألقي الذكر عليه من بيننا بل هو كذاب أشر يعلمون غدا من الكذاب أشر إنا مرسل الناقة فتنة لهم فارتقبهم واصطبر ونبئهم أن الماء قسمة بينهم كل شرب محتضر فنادى صاحبهم فتعاطى فعقر فكيف كان عذابي ونذر إنا أرسلنا عليهم صيحة واحدة فكان
هشيم المحتضر ولقد يسر القرآن للذكر فهل من مدكر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين كذبت قوم لوط بالنذر إنا أرسلنا عليهم حاصبا إلا آل لوط نجيناهم بسحر نعمة من عندنا كذلك نجزي من شكر قد أنذرهم بطشتنا فتموا بالنذر ولقد راودوه عن ضيفه فطمسنا أعينهم فذوقوا عذابي ونذر ولقد صبحهم بكرة عذاب مستقر فكيف ذو عذابي ونذر ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر ولقد جاء آل فرعون النذر كذبوا بآياتنا كلها فأخذنا أخذ عزيز مقتدر أكفاركم خير من أولئكم أم براءة في الزبر أم يقولون نحن جميع منتصر سيهزم الجمع ويولون الدبر بل الساعة موعدهم والساعة أدهى وأمر إن المجرمين في ضلال وسعر يوم يسحبون في النار على وجوههم يوم يسحبون في النار على وجوههم ذوق مس سقر إنا كل شيء خلقناه بقدر وما أمرنا إلا واحدة كلمح بالبصر ولقد أهلكنا أشياعكم فهل من مدكر وكل شيء فعلوه في الزبر وكل صغير وكبير مستطر إن المتقين جنات إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الشريفة المباركة اللهم قِ رقابنا من النار. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم قِ رقابنا من النار. رقابنا ورقاب أبائنا وأمهاتنا وأزواجنا وذرياتنا وإخواننا وأحبابنا من النار يا رب العالمين. اللهم أنعمت في هذه الليلة الشريفة المباركة من خير ومغفرة ورحمة وسعة رزق، فاجعل لنا منه أوفر الحظ والنصيب يا رب العالمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما قل لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تصطلون
ينصران فبأي آلاء ربكما تكذبان فإذا شقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فإن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهن جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان هامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان للضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة نخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم
الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم المغضوب عليهم ولا الضالين. واقعة ليس لوقعها خافضة إذا رجت الأرض رجا وجفت الجبال فكانت هباء مثا وكنتم أزواجا ثلاثة فأصحاب الميمنة أصحاب الميمنة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقم من الآخرين على سرر موضونة متكئين عليها متقابلين يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريق وكأس من معين لا يصدعون عنها ولا ينزفون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء ما كانوا يعملون لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما وأولي اليمين ما أصحاب اليمين في سدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة إنا أنشأناهن إنشاء فجعلناهن أبكارا عربا أترابا لأصحاب اليمين ثلة من الأولين وثلة من الآخرين أصحاب الشمال ما أصحاب الشمال في سموم حميم وظل من يحموم لا بارد ولا كريم إنهم كانوا قبل ذلك مترفين كانوا يصرون على الحنث العظيم وكانوا يقولون أئذا متنا وكنا ترابا وعظاما أئنا لمبعوثون أو آباؤنا الأولون قل إن الأولين والآخرين لمجموعون إلى ميقات معلوم ثم إنكم أيها الضالون المكذبون لآكلون من شجر من زقوم فمالئون منها البطون فشاربون عليه من الحميم فشاربون شرب الهيم هذا نزل يوم الدين نحن خلقناكم فلولا تصلون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون نحن قدرنا بين وما نحن بمسبوقين على أن نبدل أمثالكم وننشئكم فيما لا تعلمون ولقد علمتم النشأة الأولى فلولا تذكرون أفرأيتم ما تزرعون أأنتم تزرعونه أم نحن الزارعون لو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون إنا لمغرمون بل نحن محرومون أفرأيتم الماء الذي تشربون أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون لو نشاء جعلناه
أزواجا فلولا تشكرون أفرأيتم النار التي تورون أأنتم أنشأتم شجرتها أم ننشئون نحن جعلناها تذكرة ومتاعا للمؤمنين فسبح باسم ربك العظيم فلا بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين أفبهذا الحديث أنتم مؤمنون وتجعلون رزقكم أنكم تكذبون فلولا إذا بلغت الحلقوم وأنتم حينئذ تنظرون ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون فلولا إن كنتم غير مدينين ترجعونها إن كنتم صادقين فأما إن كان من المقربين فروح وريح وجنة نعيم وأما إن كان من أصحاب اليمين فسلام لك من أصحاب وأما إن كان من المكذبين الضالين فنزل من حميم وتصلية جحيم إن هذا لهو حق اليقين فسبح باسم ربك العظيم الله أكبر سمع الله لمن حمده الله الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين سبح لله ما في السماوات الأرض وهو العزيز الحكيم له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير والأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم هو الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم أينما كنتم والله بما تعملون بصير له ملك السماوات والأرض وإلى الله ترجع الأمور يولج الليل في النهار ويولج النهار في الليل وهو عليم بذات الصدور آمنوا بالله ورسوله وأنفقوا مما جعلكم مستخلفين فيه فالذين آمنوا منكم وأنفقوا لهم أجر كبير وما لكم تؤمنون بالله والرسول يدعوكم لتؤمنوا بربكم وأخذ ميثاقكم إن كنتم مؤمنين هو الذي ينزل على عبده آيات بينات ليخرجكم من الظلمات
إلى النور وإن الله بكم لرؤوف رحيم وما لا تنفقوا في سبيل الله ولله ميراث السماوات والأرض لا يستوي منكم من أنفق من قبل الفتح أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له وله أجر كريم يوم ترى المؤمنين والمؤمنات يسعى نورهم بين أيديهم أيمانهم بشراكم اليوم جنات تجري تحتها الأنهار خالدين فيها ذلك هو الفوز العظيم. يوم يقول المنافقون والمنافقات للذين انظرونا نقتبس من نوركم قيل ارجعوا وراءكم فالتمسوا نورا فضرب بينهم بسور الباب باطنه فيه الرحمة وظاهره من قبل العذاب ينادونهم ألم نكن معكم قالوا بلى ولكن فتنتم أنفسكم وتربصتم وارتبتم وغرتكم الأماني حتى جاء أمر الله وغركم بالله الغرور فاليوم لا يؤخذ منكم فدية ولا من الذين كفروا مأواكم النار هي مولاكم وبئس المصير للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله نزل من الحق ولا يكونوا كالذين أوتوا الكتاب من فطال عليهم الأمد فقست قلوبهم وكثير منهم فاسقون. اعلموا أن الله يحيي الأرض بعد موتها بينا لكم الآيات لعلكم تعقلون. إن الصادقين والمصدقات وأقرضوا الله قرضا حسنا يضاعف لهم أجر كريم. والذين آمنوا بالله ورسله أولئك هم الصديقون والشهداء عند لهم أجرهم ونورهم والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب الجحيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت غير المغضوب عليهم ولا الضالين. اعلموا أنما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينكم وتكاثر
الأموال والأولاد كمثل غيث أعجب الكفار ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان ما الحياة الدنيا إلا متاع الغرور سابقوا مغفرة من ربكم وجنة عرضها كعرض السماء أعدت للذين آمنوا بالله ورسله ذلك فضل الله من يشاء والله ذو الفضل العظيم ما أصاب من مصيبة في الأرض ولا في أنفسكم إلا كتاب من قبل أن نبرأها إن ذلك على الله يسير لكي لا تأسوا على ما فاتكم ولا تبقوا بما آتاكم والله لا يحب كل مختال فخور الذين يبخلون ويأمرون الناس بالبخل ومن يتول فإن الله هو الغني الحميد أرسلنا رسلنا بالبينات وأنزلنا معهم الكتاب والميزان ليقيم الناس بالقسط وأنزلنا الحديد فيه بأس شديد ومنافع للناس وليعلم الله من ينصر رسله بالغيب إن الله قوي عزيز الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ولقد أرسلنا نوحا وجعلنا في ذريتهما النبوة والكتاب فمنهم مهتد وكثير منهم فاسقون ثم قفينا على آثارهم برسلنا وقفينا بعيسى مريم وآتيناه الإنجيل وجعلنا في قلوب الذين اتبعوه رأفة ورحمة ورهبانية ابتدعوا كتبناها عليهم إلا ابتغاء رضوان الله حق رعايتها وكثير منهم فاسقون فآتينا الذين آمنوا منهم وكثير منهم فاسقون يا أيها الذين آمنوا اتقوا الله وآمنوا برسوله يؤتكم كفلين من رحمته ويجعل نورا تمشون به ويغفر لكم والله غفور رحيم لئلا يعلم أهل الكتاب أن لا يقدرون أن لا يقدرون على شيء من فضل الله وأن الفضل بيد الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله بسم الله الرحمن الرحيم اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت واصرف عنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك إنه لا يعز من واليت ولا يعز من عاديت تباركت ربنا اللهم تقبل صيامنا اللهم تقبل قيامنا
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. لله رب العالمين. آمين برحمة. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. الله أكبر. سمي الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر. سمي الله لمن الله أكبر. الله الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الرحمن الرحيم. قل هو الله أحد الله
الله الصمد لم يلد ولم يولد ولم يكن كفوا أحد. الله أكبر. سميع من حمده. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا واصرف عنا شر ما قضيت فإنك تقضي بالحق ولا يقضى عليك إنه لا يذل ولا يعز من عديت تباركت ربنا وتعاليت فحمد على ما قضيت نستغفرك اللهم ونتوب إليك وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. الله أكبر. الله أكبر. الله السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم انت السلام عليكم السلام تبارك ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام ربنا وصلنا ولم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين برحمتك يا آمين. الحمد لله. بسم الله الرحمن الرحيم. سلام على الذين استمعوا المرسلين. اللهم صل على محمد وعلى آل محمد وأنزله المقعد المقام عندك. اللهم رب هذه الدعوة القائمة والصلاة النافعة صل على الأرض أمني يسقط بعده أبدا. اللهم صل على محمد رسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم محمد وعلى آل محمد وبارك على محمد وعلى آل محمد محمد وآل محمد كما صليت وباركت ورحمت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى محمد كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما يا إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد صليت على إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم وبارك على على آل محمد كما باركت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على محمد وأزواجه وذريته كما صليت على آل إبراهيم وبارك على محمد وأزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى أزواجه وذريته كما صليت على آل إبراهيم وبارك على محمد وعلى أزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد النبي وأزواجه أمهات المؤمنين وذريته وأهل بيته كما صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على وترحم على محمد وعلى آل محمد كما ترحمت على إبراهيم وعلى آل إبراهيم. اللهم صل على محمد
محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ترحم على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم تحنن على محمد وعلى آل محمد كما تحننت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صلي على محمد وعلى آل محمد كما سلمت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم على محمد وعلى آل محمد وارحم محمد وآل محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل محمد إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد ورسولك كما صليت على آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم. اللهم صل على محمد النبي وعلى آل محمد كما صليت على إبراهيم وبارك على محمد النبي كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد عبدك النبي الأمي وعلى آل محمد. اللهم صل على محمد محمد صلاة تكون لك رضا وله جزاء ولحقه أداء وأعطه الوسيلة والفضيلة. قام محمد الذي وعده واجزه عنا ما هو أهله واجزه أفزل ما دعا إلى قومه ورسولا لأمته وصل على جميع إخوانه من النبيين يا أرحم الراحمين. اللهم صل على محمد النبي وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على النبي وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى أهل بيته كما صليت على إبراهيم إنك حميد مجيد. اللهم صل علينا معهم. اللهم بارك على محمد وعلى آله كما باركت على إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك علينا معهم. الله وصلوات المؤمنين على محمد النبي الأمين. اللهم صلواتك ورحمتك وبركاتك على محمد وآل محمد كما جعلتها إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وصلى الله على النبي. التحيات لله والصلوات والطيبات عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. الطيبات الصلوات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد عبده ورسوله. التحيات لله الطيبات والصلاة لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. التحيات المباركات الصلوات الطيبات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. سلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده. بسم الله وبالله التحيات لله والصلوات والطيبات والسلام على النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أسأل الله جل وعلا من النار. التحيات الزاكيات لله الطيبات الصلوات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. بسم الله خير الأسماء التحيات الطيبات الصلوات لله. أشهد أن لا إله إلا الله لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا وأن الساعة آتية لا ريب فيها. السلام عليك ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. اللهم اغفر لي واهدني. التحيات الطيبات والصلوات والسلام. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. بسم الله التحيات الصلوات لله الزاكيات لله. السلام على النبي ورحمة الله وبركاته. علينا وعلى عباد الله الصالحين. شهدت أن لا إله إلا الله. شهدت أن محمد رسول الله. التحيات الطيبات الصلوات الزاكيات لله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمد عبده ورسوله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى الصالحين. التحيات الطيبات الصلوات الزاكيات لله. لا إله إلا الله وأشهد أن محمدا عبد الله ورسوله.
أيها النبي ورحمة الله وبركاته، السلام علينا وعلى الصالحين. التحيات الصلوات لله، السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته، السلام علينا وعلى عباد الله الصالحين. التحيات الصلوات الطيبات، السلام عليك أيها النبي ورحمة الله، السلام علينا وعلى الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسوله. التحيات المباركات الصلوات الطيبات لله، السلام أيها النبي ورحمة الله وبركاته، السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. بسم الله وعلى رسول الله. سبحان الله وبحمده، سبحان الله وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، والسلام عليكم ورحمة الله.